سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، تجاوزات ءِ ہلاپ کاروائی ءِ نیام ءَ 800 ءَ چہ گیش در قانونی پیٹرول پمپ سیل کنگ بیتگ اَنت۔ وتی کلوہ ءَ سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ کمی ماہاں تجاوزات ءِ ہلاپ 3000 چہ گیش آپریشن کتگ اَنت۔ شہر ءِ بازیں دمگاں گوستگیں شپ ءَ چہ ہور ءُ برفگواری ءِ سبب ءَ لین ءِ فراہمی معطل اِنت۔ 1 کلاک گوزگ ءَ ابید بازیں دمگاں لین تنیگت ءَ بحال نہ بیتگ، چرشی سبب ءَ شہریانی زند اثرمند اِنت۔ حکومتی کوششانی آسر ءَ بلوچستان ءَ ریلوے سفر محفوظ ءُ پر اعتماد جوڑ کنگ ءِ واستہ جعفر ایکسپریس ءِ جوانیں سیکیورٹی انتظام سرجم کنگ بیتگ اَنت۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ءَ کوئٹہ ءَ جعفر ایکسپریس ءِ سیکیورٹی جاورحال ءِ تفصیلی جائزہ زرتگ ءُ ٹیکنالوجی ءَ لیس بی کے سی بوگی ءَ یک موثر گام قرار داتگ۔ ایس پی کیچ کیپٹن زہیب محسن بلوچ ءَ ایس ایچ او تربت غفار دشتی ءُ ڈی ایس ایچ او حسین دشتی ہمراہ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ تربت ءَ ڈنگی ءِ سئے ویل پیش اتکگ، چرشی ءَ پد پولیس ءَ کاروائی کنان ءَ ملزمان دزگیر کتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ سندھ، لاہور، پشاور ہائی کورٹ ءِ ایڈیشنل ججانی توثیق ءُ مدت ملازمت ءِ توسیع ءِ منظوری داتگ۔ اے منظوری جوڈیشل کمیشن ءِ سفارشات، مزن وزیر شہباز شریف ءِ شور ءُ سلاہ ءَ گوں کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءِ 11 ایڈیشنل ججانی مستقل جوڑ کنگ ءِ منظوری دیگ بیتگ۔ جیکب آباد شہر ءُ آئی ءِ کش ءُ گوراں ترندیں ہور ءَ پد موسم وشنود بوتگ، ساعتی زور گیش بوتگ۔ تحصیل ٹھل ءُ گڑی کیرو ءَ ہم ہور بوتگ، ہور ءَ پد لین ءِ فراہمی معطل اِنت، چرشی سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ کہ 18می ترمیم ءِ ردا کراچی ءِ مہلوک ءِ نسل کشی کنگ بوگ ءَ اِنت، چرشی ءَ بنجاہ حکومت آئین آرٹیکل 148 ءُ 149 ءِ ردا کراچی ءَ بنجاہ ءِ زیر انتظام بہ با۔ بہادر آباد ءَ پریس کانفرنس کنان ءَ آئی ءَ گوشتگ کہ شہر ءِ حال اِنت، یکشلا ویل، بیرانی ءُ بد انتظامی ءَ کراچی ءِ مہلوک جیڑہانی تہا ہوار اَنت۔ کراچی ءِ تھانہ سعید آباد ءِ حد ءُ بند سیکٹر ءَ سلاہ ءِ زور ءَ شہری ءَ چہ موٹر سائیکل پچ گرگ ءِ ویل پیش اتکگ۔ ڈنگی ءِ ویل سی سی ٹی وی فوٹیج ہم دیما اتکگ، آئی ءِ تہا گندگ بیت سئے سلاہ بندیں مردم دو موٹر سائیکل سواراں شہری ءَ چہ سلاہ ءِ زور ءَ موٹر سائیکل پچ گپتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ ورلڈ اکنامک فورم ءِ درگت ءَ ڈیوس ءَ تھائی لینڈ ءِ دری کارانی وزیر سہانک پاوانگ کیتکیو ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ تھائی لینڈ ءِ دو نیمگی سیادیانی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ اقوام متحدہ ءِ ریزیڈنٹ کوآرڈینیٹر محمد یحییٰ ءِ سروکی ءَ مزنیں سطح ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ انسانی دیمروی، انسانی حقوق، افغان مہاجرین، موسمیاتی بدلی ءُ دیمروی کمک ءِ سرا گپ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون پارلیمانی سیکرٹری برائے توانائی میر اصغر رند ءَ مکران میڈیکل کالج تربت ءِ تر ءُ تاب کتگ۔ میڈیکل کالج ءِ پرنسپل ڈاکٹر افضل خالق ءَ آ وش اتک کتگ۔ جتائیں ڈیپارٹمنٹ، کلاس، لیبارٹریز ءِ بابت ءَ آئی ءَ بریفنگ داتگ۔ سانگھڑ ءِ دمگ سنجورو ءَ کورکالی برادری ءِ مردماں ورنائیں ارشد ءِ کوش ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ پولیس ءِ ردا گوستگیں روچ ءَ تعلقہ سنجورو ءِ دمگ کنگ پٹی ءَ گشت ءِ نیام ءَ ارشد تیر جنگ کشگ بوتگ۔ اوستہ محمد گرینڈ الائنس ءِ متوقع زہرشانی ءِ پیش پولیس ءَ کاروائی کنان ءَ گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءِ ضلعی صدر ءُ ایدگہ راہشون دزگیر کتگ۔ بلوچستان ءِ اولی بزنس فیسلیٹیشن سینٹر ءِ سافٹ لانچنگ ءِ مراگش برجم دارگ بوتگ۔ ایشی ءِ مول ءُ مراد صوبہ ءِ سرمایہ کاری ءِ دیمروی دیگ، بیپاری مردماں یکیں سھت ءِ چیرا آسراتی دیگ اِنت۔ مراگش ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءَ گوشتگ، بیپاری مردم ءُ سرمایہ کاراں ون ونڈو ءِ درچ ءَ آسراتی دیگ بیت۔ رینجرز سندھ ءِ چیردستی ءَ کاروائی کنان ءَ کراچی ءِ دمگ گولیمار، پاک کالونی، ناظم آباد ءَ چہ کاشف ڈاڈا گینگ ءُ ریاست جدگال گینگ ءَ چہ سیادی داروکیں نو ملزمان دزگیر کتگ۔ بلوچستان ءِ جتائیں دمگاں زیارت، کان مہتر زئی، چمن، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ ءَ برفگواری ءِ رد برجاہ اِنت، چوشکہ پی ڈی ایم اے ءِ ردا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ہاسیں کڈنی ءِ سرا اثرمندیں دمگاں ریسکیو ٹیم ءُ مشینری زوت وڑا رسینگ بوتگ۔ ضلع سوراب ءُ کشگوری کوہی دمگاں موسم سرما ءِ اولی برفگواری ءَ سارتی شدت گیش کتگ۔ سارتی گوات ءِ سبب ءَ مہلوک ءِ زند اثرمندیں۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک لوگانی تہا محصور اَنت۔ دگانی سرا ٹریفک معمول ءَ چہ کم اِنت۔